ثاقب صاحب، اے تکو نا جی، اسی کتنی طاقت ہے، بٹا پکے تے پکا بنی جانا۔ اتھوں تکی سکنے اساں کی اتھوں مکمل طور پر جانا، اتھے سب حالی نکے دسنے۔ کہ تریا دن نہیں، اساں 50 سال تو گھنی تے ڈیوٹی دینے۔ بے شک۔ اے جی، حکومت نا ساڑا کوئی 40 سال چکر ہے کوئی نہیں۔ اچھا، اچھا۔ انہاں بندیاں پر میں خوش ہاں کہ ساڑی روڈ ایسی ہے کہ ایک بندہ سنگل نہ سا گزری سکے۔ بے حد خوشی ہے اور انہاں نے چوہدری اسلم چوہدری یاسین صاحب نا اور انہاں نے جڑے بھرا ہیں، انہاں ساڑے نال تعاون کیتا۔ جی، جسا کہ تساں کی دسیا سا کہ اتھے نلے نے مقام پر بننی پئی ہے روڈ، تے اتھے جڑا اساں پہنچے ہاں، اساں کول بندے موجود ہے۔ سارے دی پہلے میں تساں کی تعارف کرانا آ، ساڑے کول جڑے موجود ہے جناب چوہدری اسلم صاحب۔ چوہدری اسلم صاحب، تساں کی یہ گل بھی دساں کہ تقریباً ایک قسم نے معذور بندے، بزرگ بندے، لیکن اے اج تیسرا دن آ، جس طرح اساں کی بندیاں دسیا کہ اے تیسرا دن آ، اتھے بالکل موجود ہے، اس روڈے پر مکمل ڈیوٹی دئی رہے۔ اور میں آخنا کہ اس دور وچ اگر اس ٹائم وچ اپنی بزرگی، بڑھاپا، سارا کچھ اس نے باوجود اگر اتھے کھلی تے روڈ بنوانے پے، اے خراج تحسین نے، بے شک اے مستحق ہے۔ اور انہاں کولوں پچھنے ہیں کہ جناب ایسا کیڑا جذبہ جس نی وجہ تھی کہ جناب اتھا کھلتے۔ جناب چوہدری صاحب، ایہہ گل دسو۔ اور نہیں، نہیں، کوئی مسئلہ نہیں، تکنے آلے بندے تساں کولوں جاننا چاہنے، تساں کس طرح تساں نے دلے چ آیا کہ میں اتھا کھلاں، ڈیوٹی دیاں اور اپنے نگرانی چ روڈ بنواں؟ جناب، اللہ تعالیٰ نے نزدیک ایک اچھی گل ہی، ثواب نا کم آ۔ بے شک۔ تے اس حوالے نال اساں کوشش کرنے آں کہ بنی جائے، بلکہ تریا دن نہیں، اساں 50 سال تو گھنی تے ڈیوٹی دینے آں۔ بے شک، اے گل جے میں تساں کی دسنا بھلی آں کہ اے فرسٹ ٹائم نہیں، جتنے بھی اتھے کم ہونے رہے، چوہدری اسلم صاحب تکنے آلے بندے انہاں کی جاننے بھی ہوسن کہ ہر ایک فلاحی کم جڑا بھی ہونا رہیا، اسی چوہدری اسلم صاحب موجود ہونے رہے۔ جناب چوہدری صاحب، ہن مزید اساں او کوشش کرنے رہے کہ ہر بندے نی بہتری ہووے جے۔ صحیح۔ اپنی ذات تے کوئی سوچ نہیں سوچی۔ صحیح۔ تے ہر بندے غریب مسکین نی بہتری ہووے تے ایک کم جڑا شروع کیتا، اے چوہدری یاسین صاحب نی زیادہ مہربانی ہے۔ ٹھیک۔ تے اساں اتھے ڈیوٹی دینے آں، کلو ہم ساریاں لوکاں نا فائدہ ہوئے۔ صحیح۔ غریب مسکین سارا وچ اچھنا اتھے۔ صحیح۔ چوہدری صاحب، کوئی ایسی کوئی خواہش جڑی تساں نے دلے وچ، مطلب کہ اجے تک پوری نہیں ہوئی، تساں چاہو کہ میں اے کراں، عوام نا اسی چ فائدہ؟ چلو ہونا، چلو انسانی ایک خواہش ہونی ہے، آنے کہ نیت نا بھی بندے کی ثواب لبنا۔ کوئی ایسی خواہش جڑی تساں چاہنے ہو کہ پوری ہوئی جائے؟ یہ خواہش ہی کہ انہاں لوکاں غریباں نا مطلب کم ہے تے اساں نی یہی خواہش ہے۔ صحیح۔ ٹھیک ہے۔ ہاں، اساں اپنا ذاتی کوئی لالچ نہیں۔ تے یہ سارے بہت پسماندہ علاقہ۔ صحیح۔ تے اس واسطے انہاں ساریاں لوکاں نا فائدہ، یہ ایک دلی خواہش ہی، اللہ تعالیٰ نے نزدیک بسی تے سچی گل ہی۔ چلو، اللہ تعالیٰ نے ذات سنا، اس کی، اللہ تعالیٰ نے ذات سو کی اس نا اجر دے جناب، بڑا زبردست نیکی نا کم ہوئی رہیا۔ ہن جس طرح انہاں ذکر کیتا چوہدری یاسین صاحب نا، چوہدری یاسین صاحب نے حوالے نال تساں کی پہلے بھی اگر لوکاں ویڈیو تکیاں ہوسن، اس وچ اساں کمراڑی جڑی روڈ بنتی سی، اس نے بھی ایک واری ویڈیو بنائی سی، او بھی انہاں نے بھائیاں اور باقی اور بھیناں بھراواں کافی سپورٹ کیتی سی، صدقہ جاریہ نے کم کیتا سا نے۔ مزید اج پچھنے آں کہ جڑی ہے روڈ بنی رہی، چوہدری صاحب کولوں پچھنے آں کہ اس نے وچ کون حصہ گھنی رہیا اور کون بنوائی رہیا روڈ۔ سب تھی پہلے جناب، السلام علیکم۔ وعلیکم السلام۔ پہلے تو میں تھوڑا شکریہ ادا کرنا جی میڈیا آلیاں نا۔ نہیں، نہیں جناب، کوئی مسئلہ نہیں۔ جڑے اساں کول آئے ہو تے اساں نا حوصلہ افزائی ہوئی۔ صحیح۔ اس تو بعد یہ ہے کہ جڑی ہے نا اس روڈ نا سمجھو حصہ ساریاں نا۔ ٹھیک۔ چوہدری اسلم صاحب بھی ہے، ٹھیک۔ ماسٹر سرور صاحب، ٹھیک۔ انہاں بڑی کوشش کیتی۔ ٹھیک۔ اساں بھی چلو کیتا۔ صحیح۔ سارا کچھ۔ یہ اساں، یہ کوئی 10، 15 گھر اتھے۔ ٹھیک۔ جنہاں نی بالکل روڈ کوئی نہیں سی، اتھوں بندہ چاہی تو او نیچے کھڑنا کھٹاں پر۔ تے اس لحاظ ہی اساں چلو یہ سوچ کرنے سیاں کہ انہاں نے کوئی تھوڑا بہتا راہ بنی جائے، ٹھیک۔ جڑا بندہ گڈی کم از کم یہ جیپ وغیرہ کم از کم اچھا، بالکل۔ جیپ وغیرہ آئی جائے یا کوئی۔ ہن جڑی بنی پئی ہے، انشاءاللہ اتھا جیاں تک آ رہی سی انشاءاللہ۔ نہ، ماشاءاللہ، میں تکیا زبردست روڈ بنتی ہے۔ اچھا، مزید کہنے کہ اس نے وچ، چلو، باقی جڑے بندے اتھا موجود ہے، بے شک انہاں نا بہت بڑا حصہ ہے کہ اتھا کھلی تے اپنی زیر نگرانی کم، لیکن تساں تکی کہ اج تیسرا دن آئے، تقریباً بکلین لگی ہوئی ہے۔ ہاں۔ پیسے نی بھی بہت بڑی ضرورت ہونی ہے۔ کہ حکومت نی طرف تساں کی کوئی سپورٹ ہوئی رہی یا پھر کس طرح کری رہی ہو؟ یہ جی، حکومت نا ساڑا کوئی 40 سال چکر ہے کوئی نہیں۔ اچھا، اچھا۔ سدھی جڑی صحیح گل ہی نا بڑی سچی بھائی، انہاں 40 سال ہی حکومت نال کوئی لین دین نہیں۔ اچھا۔ ہاں، لین دین کوئی نہیں۔ اچھا۔ ہاں، تے باقی یہ ہے کہ اساں کولو ہی کرنے آں سارا کچھ۔ ٹھیک۔ ہاں، جس نے کوئی ماسٹر سرور ہوراں نا، انہاں نا بھی شیئر آ۔ ٹھیک ہے۔ تے چوہدری اسلم ہوری وچ ہے۔ ٹھیک۔ تے اساں سارے ملی جلی نا۔ صحیح۔ تے اسی اساں انشاءاللہ توڑ لائی اوڑی۔ چلو جی، ماشاءاللہ، اللہ تعالیٰ نی ذات تساں سارے بندیاں کی اس نا اجر دے۔ ساریاں دی پاسے کول کشال صاحب موجود ہے، انہاں کول پچھساں جناب، روڈ اصل جڑی بنی رہی ہے انہاں نی، تے اور باقی ساڑے کول ہور وی بندے موجود ہے، انہاں نی روڈ بنی رہی۔ ساریاں دی پہلے تاں انہاں کی دیساں جی مبارکباد۔ سب سے پہلے جناب کشال صاحب، تساں بہت بہت مبارک ہوئے۔ خیر مبارک۔ ہن ایہہ گل دسو کہ تساں کی کتنی خوشی ہے، اور تساں نا کافی عرصے نا ایہہ مطالبہ میں سننے اندر آیا، تے کیا تساں نے اندر تاثرات ہے، اور جڑے بندے تساں نی روڈ بنوائی رہے نے حوالے نال تساں کیا آخنے ہو؟ بہت جی، انہاں بندیاں پر میں خوش ہاں کہ ساڑی روڈ ایسی ہے کہ ایک بندہ سنگل نہ سا گزری سکنا۔ صحیح۔ تے انہاں نا بہت شکریہ، یاسین صاحب نا، ماسٹر صاحب نا، اور چوہدری اسلم صاحب ہوراں نا، اے انہاں تعاون کیتا ساڑے نال بہت، تے اے چلو، ہن تساں ہویا کہ انہاں کی دعاواں دیسو، ہاں۔ ٹھیک ہے۔ اساں انہاں کی دعاواں دینے۔ چلو، ضرور، انشاءاللہ انہاں کی دعاواں دیسو۔ ہن ساڑے کول اس طرح موجود ہے جناب اللہ دتہ نوشاہی قادری صاحب، اے وی اتھاں نے مقامی ہے اور انہاں نے گھراں کی وی روڈ نا انشاءاللہ فائدہ ہوسی۔ سب تھی پہلے جناب، السلام علیکم۔ وعلیکم السلام۔ اچھا جناب، تے گل دسو کہ کتنی خوشی ہے اور تساں نے کیا جذبات کیا ہے؟ بے حد خوشی ہے، اور انہاں نے چوہدری اسلم مواں ساڑے، چوہدری یاسین صاحب بھی ساڑے بھائی ہے، ماسٹر سرور صاحب، انہاں ساریاں نے اساں بہت بہت شکر گزار ہاں، اور انہاں ساڑا بہت بڑا تعاون کیتا۔ جیڑیاں کوئی اس دیاں پچھے ساڑے زیادتیاں ہوئیاں، او اگر دساں تے او انہاں احاطہ نہیں ہوئی سکنا کسے قیمت پورے۔ صحیح۔ جو کہ ساڑے آلا مقامی برادری اتھے نی کرنی رہی۔ صحیح۔ ہاں۔ لیکن ہن جیڑی اے روڈ بنی رہی، اس حوالے نال تساں کیا جذبات ہے؟ جذبات ہے کہ انہاں کی اللہ پاک اجر عظیم عطا کرے۔ چلو جی، آمین جناب، بہت مہربانی، بہت شکریہ۔ مہربانی کیتی، انہاں بندیاں مہربانی کیتی۔ ہن ساڑے کول آصف صاحب بھی موجود ہے۔ آصف صاحب، ایہہ گل دسو، جیڑی روڈ بنی رہی، اس حوالے نال تساں نا کیا خیالات، کیا جذبات ہے، اور انہاں لوکاں واسطے تساں نے دلا چ کیا؟ انہاں لوکاں نا بہت بہت شکریہ، ماسٹر ہوراں نا، چوہدری یاسین ہوراں، چوہدری اسلم صاحب نا، انہاں نا بہت شکریہ، تساں نا بہت شکریہ جیڑے تساں ٹائم کڈی تے ساڑے کول آئے ہو۔ نہیں، کوئی مسئلہ نہیں جناب۔ ٹھیک ہے، تے اساں نا اتھا بہت مشکل سی سڑکاں نی، بہت زیادہ ہے۔ تے ہن اللہ کرے ساڑی سڑک بنی گئی ہے، چوہدری یاسین صاحب نا اور انہاں نے جیڑے بھرا ہن، انہاں ساڑے نال تعاون کیتا، انہاں نا بہت بہت زیادہ جیڑا نا شکریہ ادا اساں کرنے آں۔ ٹھیک ہے جناب، بہت شکریہ۔ جی، جس طرح کہ تساں کی اتھا نا تساں کی علاقے نا ویو کراساں اور تساں کی دساں کہ اتھا سنگل روڈ کیا موٹر سائیکل تک نہیں اتھا گزری سکنا اور بندے نا وی گزرنا انتہائی مشکل ہے۔ اور اگر اتھا کوئی بندہ بیمار ہونا سا، اس کی کھٹا پر چاہیدا کھڑنا اور بہت مشکل کم سا۔ چلو الحمدللہ اج نشاندہی ہوئی کہ روڈا نی، اگر مزید بھیناں بھراواں تعاون کیتا، اس نی سولنگ ہوئی جاسی، اس نے پر انشاءاللہ کنکریٹ پئی جاسی، کوئی نشاندہی ہوئی گئی ہے۔ اور جنہاں جنہاں بھیناں بھراواں اس وچ حصہ کندا، چاہے انہاں اتھے ٹائم دئی دا کندا، چاہے انہاں پیسے دئی دا کندا، اساں نے وی بارگاہ عالیہ چ دعا ہے کہ اللہ تعالیٰ نی ذات ہر ایک بندے کی اس نا اجر دے۔ اور انہاں جیڑا لوکاں نا جیڑا ایہہ کم ہویا، او چونکہ ایک صدقہ جاریہ، صدقہ جاریہ تساں ساریاں کی پتہ ہے کہ مرنے تھی بعد وی انسان کی اس نا ایصال و ثواب پہنچنا رہنا۔ تے امید ہے کہ تساں کی اج نی ایہہ ویڈیو پسند آئی ہوسی۔ اگر ویڈیو تساں کی پسند آئی، کمنٹ کری تے ضرور دسو۔ تے انشاءاللہ اس طریقے نیاں مزید ویڈیو نال تساں نال حاضر ہونے رہساں۔ تے اس نال چاہساں تساں کولوں اجازت، اللہ سوہنے حوالے۔